واجہ شاہ مراد ہمے دے؟ ہاں۔ سلام علیکم شاہ مراد۔ او واجہ کندیل تو وش ئے؟ شکر الحمدللہ جوڑ وش ئے۔ الحمدللہ۔ دگہ واجہ کندیل تئی مردم پارٹی درو وش جوڑ تا؟ درو شکر ءَ ماتکگا کاریا۔ منی کار بیتا و تئی مہمان ءَ شپا۔ شر کتا، شر کتا، مہمان ءَ اللہ بیاری، مہمان وتی روزی وتا گونے، ورگ مرگ وارتا۔ آ مبارک کتا سر وپسگا اتکگا۔ دگہ واجہ تو ڈاڈے شری سرا۔ شکر اللہ جوڑ وش۔ اللہ ترا وش بکن واجہ، ما کمو چو روگا شکارا۔ ہاؤ۔ شکاری ءَ روگا آیاں، بلے بچا کم دیں۔ بچا نان و آپ، واجہ واپیں دا کمبلے بدے کہ سردیں۔ بلے کائے کندیلا بکش بیا۔ صحیح واجہ۔ شریں؟ بس صحیح۔ اے نہیں کہ تو کندیلا نہ کشے کائے۔ نہ تو کشی نہیں ما۔ نہ بکشی لازم تو کندیل نہ کو لوگا نہیں آئے ہو۔ یہ نہیں مچ کشی نہیں۔ ہاں۔ کندیل میار چی کہ بکشی و بیا گپے استیں۔ واجہ کندیل میار چی کہ واجہ کو بکشی بیا؟ بس آس سے کپی تر روش نظام۔ واجہ ما وتے گناہ نکتا، ما مہمانت کا تو اجازت ہے اور ما شتا۔ ہم جو واجہ جو ہم جو سے ڈننا ہے کہ تھے۔ واجہ مہمان تو ما روا ما کم، نہیں واجہ ما روا منا کم اشتاپی کار تے تو اجازت ہے آؤ۔ اے، بچہ واجہ کندیل کجا شو؟ کندیل شو۔ چیا؟ نزی زہری کو گوشی من رواں، زور کو من، من واجہ نو کیت، واجہ ڈنا شدا۔ دے گپ نکو۔ ان گوشی وہ ابھی گپ پیجا، گوشی کندیل قصور چی ہے؟ یا، من یالا شما وتا کندیل سمجھے، من ترا گو چراغا بکش بیا۔ شی کلام بجن، شی گوشا نہ کپتے، مر سبق مکار جاگا۔ بر تواری کم چار لوگانے تواری کم جلدی۔